سلام كم يسألوا تفتوات الكبرات انتخطات التدبي تي في نسعى زدالنا لكم حترتن وانا وزيناتات كم تلو مدفجنا لكم قريبنا لنا كتكتاتلنا عند عدنا بكندي أرستنت بتاتهم كل فيلم بيرو تمرت تقرأي مستوكلت حبرة أوروبا نسيفن أب كتما مغلة أفتاز مسرح يجمجم اللهم معالت دكانستيون سلام حدنا تنتقرأي بزول مري حساب مبل 4 شعاتنا عامت معالت دكانستيون تقرأي بدمكت كم زخبر تقليتو أبتانا تابع مقابور دا حوزين لألي 130 شحبر زواغو أمت كم اوانهم زحلفهم زتفرالي عينتات مدحانيت توقيدهم أوردا لعلاي ماجو تابع ماي ويني كوشت عدي كرأ فوليشمو ملازو عبزبها البوتا كوعت مرمر حرقنا تخيدا كم زركب تفليتو إسرائيل إيرتراويان نمسقواغو كأداماي إمامي أصديقة ناب زرزرو سيرنا لنام مسألة توزيناتات بينيا محدش سناي مكتتال بيرو تمرت تقرأي مستوكلت حبرة أوروبا نيونيسيفن أبا كتما مغلة أفزاز مسرح يقمقم اللهم حبرة أوروبا بتقرأي بركز بولو سراحات تمرتنا سرح زركب أمون محازة لمعات مخانز تقلز خينم زي محازة لمعات استبهالة بتوكلتو بيلو أب حلوفن لو معامة سرحهم سراحتي ناب تقرأي أمرار حقوبا أكال بملأخة على تأسران جدشان ورح جدشته كلتشن 10 شواتنا متمرت وردا تانقوا ملاشت أبيع السلة وردا كيح تخليط أبيع سانتا قلبدا وردا كلتو لعلوت أبيع أبرها واتبها عودت بمكيار سراحتو زقمقم تخون على تأسران شواتنا ورح جدشته كلتشن 10 شواتنا متمرت دمام أو كتما مغلق كاو وردان زوبان زمتو حلفت بيت صفة تمرتن سرعة تمرتن حلفت محورا وقوداي بيرو تمرتي بيرو محورا وقوداي بلان انترناشنال Imagine One Day program مقبنان عالمنا بسترخبلو هابا كتما مغلق قمقام فتاز مسرح يكايد اللهم أبتو على استرخبو حلاف بيرو تمرتي دكتور كيروس قوش حبرة أوروبا بينيسيف Imagine One Day Plan International نابيلو أبحويتن داقمه هنساتن تمرتي تقرأي زقبرو زولو سفيح سرح بمسقان دقفهم كتسال كخون تلابيهم توكال حبرة أوروبا بإثيوبيا زخونا وزورو إيفا بوغنن أبتو عدد زرأيو أمسر حتى عزيزة فاو مخانو دحر مقلاتن بزولة دما كابزو على زحش نجر كم زمهاران دقفن كتسال كم زخونن حبيران معالت دكانستيون سلام حدنة تقرأي بزول مري حساب مبل 4 شعاتنا عامت معالت دكانستيون تقرأي بدمكت كم زخبر تقليتوم زيز تقلت ببرك هاجرن مبل 114 جزء ببرك تقرأي دمان مبل 4 جزء 20 شعاتن لكاتي تكلتشن 10 شعاتن عم تمرت أبزغ بربع معالت دكانستيون مخنيات بمقبر ألا 20 شعاتن لكاتي تكلتشن 10 شعاتن عم تمرت حلافي تبيرو قداي دكانستيون تقرأي ويزورو فرويني قبرك زافير أبزخابو غازيت أو مقلتيو نزقلت تين مبل 4 شعاتن جزء زخبر بعل معالت دكانستيون سلام حدنة تقرأي بزولو مري حساب كم زخبرن دكانستيون تقرأينا محواي زخلو أبزع عمد سرحو سرحات تزعلمو كامز تقبرون قليتنا الوام لو ما عمد دكانستيون تقرأينا نتبعال انتخبرها بسنكتي أبلا الهزب تقرأي تفتسما كوينات انتت كامن برقز انت مزابيلن تسديتنن أبزخف انز حامغان برك منو أورو كوينن زبعلو زلوان نزل مفتح دمام كندزكال كالسن حاجزن كقبرلن كامز قبعين وسيخان قليتان بتزنا برت انت تاو كوينات صعبو أبلا الدكانستيون تقرأي كبير أكلاونس نلبوناون متكعت تفتسما تخون صاحب جيها بكبير كانزان صغير نزركبه دكانستيوم مليان حاويان حكمنا حاجزات كجبرلن بمداي محوراون قطاون مقصاصاتون اجرنا يمتكال سراحات المسرح مزته فلالو تكالات جبر سناين نبرت وشت عدن وزان تجارو نايمت حاجه سراحتي يسرح كم زلو اردين تجبراو نوت دما كابل عليك ساب تحت زلوا محاور ودابتاتن لمعات وجيلن دكانستيو عم تنقارن عبيتنا حويت اجرمت كالن سراحتنا تسرحو كم زلون بزحاش منقد ون اتي ودادبا ناتتناخره كم زلون قليتان أبت أن تابع مجاب وردا حوزين لألي 130 شحبر زواغو متكم اوانم زحلفهم زتفلالي عينتات مدحاني توقيدهم توم بقبر حيلز توقدو زتفلالي عينتات مدحانيتات كدميت انتتاو ورار حزب تقرأي زتعدقو خينهم حبرت السو كتكم ولهم زقباء زنبرا بسنكت ورار أبطق مكي وعلو متكم اوانم زحلفهم مخانم دايركتر تأنا تابع مجاب آيت تسفو قبر اجزابير عبريهم اوان متكم اجزيهم زحلفهم مدحانيتات بأوانن بزقبان كوغورن تزيكيلهم مدحانيتات بتفطروهم مرزب ومخانم مستلوات اقنتات اير تزاميدو كباب بمبكال عبلا الحبرت سب كبيت أنا وتقم كشعبون سأنتنكاغ زقور لوت حزان حلوان إلوون
بزخون أقاطعمن حبرت سبرخي وختكملهم سلازخل نزين مكلخال بتمام ززو مسارة نموقاد مزمل كتوم أكلات خيد مرداء كم زنحوه أيت تسفو قبل زابير وسيخم قليتهم سلازخونا نتوم لألميتن سالسان شحبر زواج أمت كم وانم زحلفهم استفال لعينتات مرحانيتات زمل كتوم قبل حيل ورد حوزين أبز ترخبلو بعلة أسران شوعاتن لكاتيس كلتشن 10 شوعاتن عام تمرت بزقباء كم استوى قديم حبيرهم زي كم زلو خينو أبتعنا تابع مقاب ورد حوزين بسنك حصرت مرحانيت بركز والحورسب بحمامي ساغن زي تدلي وصا عند خمن تقالع سلازركب أب حورسب زخف سعبين كلمة موضوحو باقو مفتحن خقبرلو أتوم دايركتر تاعنا تابع مقاب ጻውዒቶም አቅሪቦም ክብል ጉዳያት ኮሙኒኬሽን ወረዳ ሓውዜን ጸብጺቦም አወረዳ ለዓላይ ማጨው ጣቢያ ማይወይኒ ቁሸት ዓዲ ቀረአ ፍሉሽሙ ሙላዞ ኣብ ዝበሃል ቦታ ኳዓት ምርምር ሓድጊ እናተኻየደ ከም ዝርከብ ተሓቢሩ ኣብ ዘፈር ቁጠባ ልምዓት ገጠር ወረዳ ለዓላይ ማጨው ኣተሓባሪ ከይዲ ስራሕ ቱሪዝም ኣይተ ዓለም ብርሃነ ኪዳነ ማርያም ከም ዝገለጽዎ ኣብዚ ከባቢ ቅድም ክብል ናይ ኳዓት ምርምር ዝካየደሉ ዝነበረን ሕጂ እውን ናቱ መቐጸልታ ዝኾነ ምርምር ይካየድ ከም ዘሎ እዮም ገሊጾም ውጽኢታዊ ዝኾነ ስራሕ ይስራሕ ከም ዘሎን ቱሪዝም ትወረዳ ኣብ ምንቓሕ ዝለዓለ እጃም ከም ዝህልዎን እውን ገሊጾም እዮም ብቐጻሊ ነዚ ሓድጊ ኣብ ምልላይ ከም ዝስራሕ እውን ወሲኾም ሓቢሮም ጀርመናዊ ተመራማሪ ቶማስ ሜንን ኣብ ኣክሱም ዩኒቨርሲቲ ኣብ ኣርኪኦሎጂስትን ተመራማርን መንእሰይ ረድኤት መሰለን ከም ዝበልዎ ኣብ ወረዳ ላዕላይ ማጨው ጣብያ ማይ ወይኒ ቁሸት ዓዲ ቀረአ ሙላዞ ኣብ ዝበሃል ከባቢ ቅድሚ 70 ዓመታት ብፈረንሳውያን ተመራመርቲ ካብ ቤተ ክርስቲያን እንዳ ጨርቆስ 17 ሜትሮ ርሕቕ ኢሉ ናይ ሓድጊ ቦታ ከም ዘሎ ብዘመላኸትዎ መሰረት ቅድሚ 7 ዓመት ብጀርመናውያን ተመራመርቲ ብምቕጻል ድማ ሕጂ ብኳዓቲ ኣብ ከርሰ መሬት ምስ ምኹራብ ይሓዝ መሳሰል ተረኺቡሎ ኢሎም ኣብቲ ቦታ ምስ ናይ ይሓን የመንን ኪነ ህንጻ ዝመሳሰል እንትኸውን ፍልይ ዘብሎ ግን ኣብ ካልኦት ሓረ እምኒ ወይ ከዓ ሃሮዊንግ ስቶን ይርከብ እዩ ኣብዚ ግን ሓረ እምኒ ወይ ከዓ ሃሮዊንግ ስቶን ዝተረኸበሉ ካብቲ ንቡር ንላዕሊ ብዝለዓለ ብርኪ ዝተቃጸለ ምዃኑ ዘመላኽት እዩ እዚ ቤተ እምነት ቤተ ጸሎት ወይ ቤተ መንግስቲ ምዃኑ ንምርጋጽ ቀጻሊ ጽንዓት ዝሓትት እኳ እንተኾነ ኣብ 7ይ ክፍለ ዘበን ከም ዝተሃነጸ ግን ብጽንዓት ከም ዝተረጋገጸ እዮም ገሊጾም ኣብዚ ዝተፈላለዩ ማሕተማት ገልእታትን ናይ እንስሳ ምስሊ ዝተረኸቡ እንትኸውን ኣብ ገባራት ናይ እምኒ ጽሑፋትን ሓወልታትን ከም ዘለዉ ሓቢሮም እቶም ዝተረኸቡ ሓድግታት ኣብ ዓድዋ ቤተ ሙኮራ ከም ዝርከቡ ሓቢሮም እዮም ኣብ መወዳእታ ቅድም ክብል ካብቲ ቦታ ብኳዓት ዝተረኸቡ ሓድግታት ኣብ አዲስ አበባ ብሔራዊ ሙዚየም ካብ እምኒ ዝተሰርሐ ናይ ኣደ ምስሊ ዘለዎ ሓወልትን ማሕተማትን ከም ዝርከቡ ድማ መስኪሮም ስለዚ ብቐጻሊ ቅርስታት ከይጠፉ ክትትል ከም ዘድሊ ገሊጾም ኣለዉ ኣብ ናይ ሓረስቶት መሬት ዝካየድ ስለ ዝኾነ ድማ ምስኦም ብምርድዳእ ተጠቀምቲ ዝኾኑሉ ባይታ ምምችቻው ከም ዘድሊ ገሊጾም ክብል ሓበሬታ ንርክብን ወረዳ ላዕላይ ማጨው ኣመላኺቶም ዜና ወጻኢ እስራኤል ኤርትራውያን ንምስጓው ቀዳማይ እማመ ኣጽዲቓ ፓርላማ እስራኤል ሓተት ዕቁባ ኣብ ዓዶም ንስርዓት ሃገሮም ዝድግፉ ኮይኖም ተተረኺቦም ናብ ሃገሮም ክጥረዙ ዘኽእል ዝቐረበ ቀዳማይ እማመ ሰሚዑ ኣጽዲቑሎ ከም ጸብጻብ ማዕከናት ዜናት ሃገር እቲ ክነሰት ተባሂሉ ዝጽዋዕ ፓርላማ ኣብ ዝሓለፈ ወርሒ ንስርዓት ሃገሮም ዝድግፉ ኤርትራውያን ዝርከብዎም ሓተት ዕቁባ ናብ ሃገሮም ንምስጓጉ ዘኽእል ዝቐረበሉ እማመ ከም ዘጽደቐ ዝፍለጥ እዮም እቲ በአባል የመናዊ ሰልፍ እስራኤል ቤት ኑ ዝኾነት ዩኒያ ማሊኖቭስክ ኣብ ባይቶ ቀሪቡ ዝርዝራት ዝተሰምዐ እማመ 19 ደገፍ 8 ድማ ተቃውሞ ድምፂ ረኺቡ ጸዲቑ ዘሎም እንተወሳኺ ሚት ድማ ናብ ፍሉይ ኮሚቴ ባይቶ ተመሪሕሎም በቲ እማመ መሰረት ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያት እቲ ሃገር ካብ ፖሊስን ሰመዚ ኢሚግሬሽንን ዝረኸቦ ጸብጻብ ምርኩስ ገይሩ ሓታት ዕቁባ ናይ ምስጓጉ ስልጣን ክህልዎ እዩ እቲ ዝቐረበ ሓሳብ ነቶም ብሓቂ ኣብ ሃገሮም ኮርዶም ካብ ዝኽእል ግፍዕን ግሰትን ዝሃደሙ ስደተኛታት ካብቶም ክሳብ ሕጂ ንመንግስቲ ዓዶም ዝድግፉ ንምፍላይ ዝዓለመ እዩ እቶም ነቲ እማመ ዝደገፉ ኣባላት ባይቶ ኣብ ዝሓለፈ እዋናት ኣብ ቴል አቪቭ ኣብ መንጎ ደገፍትን ተቃወምትን መንግስቲ ኤርትራን ዘጋጠመ ብዙሓት ዝሞቱሉን ዝቆሰሉልን ተደጋጋሚ ግጭታት ከም ምክንያት ጠቂሶም ሞጊቶም ገለ ሓተት ዕቁባ ምስ መንግስቲ ኤርትራ ምትእሳር ከም ዘለዎም እዚ ድማ ኣብ ሕቶ ዕቁባ ስደተኛታት ጥርጣረ ዝፈጥር ምዃኑ ተኸራኺሮም ኣባል ባይቶ ዩልያ ማሊኖቭስኪ ነቲ እማመ መልኪታ ኣብ ኤክስ ኣብ ዝሃበቶ መብርሂ ነቲ ስጉምቲ ኣብቲ ተደጋጋሚ ግጭት ኤርትራውያን ዝተፈጥረሉ ከባቢ ደቡብ ቴል አቪቭ ጸጥታ ዘስፍን ክትብል ጽሒፋ ጸጥታን ሰላምን ነበርቲ ደቡብ ቴል አቪቭ ናብ ንቡር ምምላስ ቀዳማይ ስጉምቲ ብምባል መበገሲ ናይቲ እማመ እንታይ ምዃኑ ድማ ኣሚታ እዚ ሕግዚ ንሃገር እስራኤል መዕቆብ ደገፍቲ ናይቶም ጨቆንትን ምልካውያን ስርዓት ከይትኸውን ንምክልኻል ንረብሓታት ጸጥታ ሃገር ምውሓስን ዝዓለመ ተባሂሉ ተግባራዊ ንምግባር ኣብ መስርሕ ዝርከብ
እስራኤል ካብ ሃገሮም ሃዲሞም ንዝመጹዋ ስደተኛታት ዕቁባን ሓልዋን ክትብ ሓላፍነት ከም ዘለዋ ዝጠቅስ ትእማመ እቶም ስጋት ዘይብሎም ግን ነቲ ዕድል ክወሃቦም የብሉን ይብል። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ትካል ሰብኣዊ መሰላት ኣምኒስቲ ኣብ ኢትዮጵያ ብልዕሊ ኤርትራውያን ስደተኛታት ዝፍጸም ዘሎ ምግሃስ መሰላት ኣልማማ ማእሰርትን ምስርጣይን ከም ዘተሓሳሰቦ ብምግላጽ ግዱድ ምስጓብ ከይካየድ ብዕዝለት 27 ለካቲት መጸዋዕታ ምሕጽንታ ከም ዘቕረበ ዝከር እዩ። ንህልው ሰብኣዊ ኩነታት ኣብ ኤርትራ ዘርዘረት ትካል ኣብ መጸዋዕቱ ኣብ ነሓሰ 2024 ቋጽራ ፈረንጂ መንግስቲ ቱርኪ ንዝፈጸሞ ምስጓግ ኤርትራውያን ከም ዝነቐፈ ጠቂሱ እዩ። ሓደ ካብቲ ንብዙሓት ኤርትራውያን ካብ ኤርትራ ክሃድሙ ዝገብሮም ግህሰት መሰላት ናይታ ሃገር ብምባል ቱርኪ ንዓለም ለኻዊ መትከላት ዘይምምላስን መሰል ስደተኛታት ጥሒሳ ሕጋዊ መሰሎም ጊሂሳ 180 ዝኾኑ ኤርትራውያን ክምለሱ ምግዳዳ ቅሬቱ ገሊጹ። ብዘይካዚ ኣምኒስቲ ኩለን ኣባል ሃገራት ኤርትራውያን ስደተኛታት ካብ ምግሃስ ምስርጣይ ምእሳርን ብግዴታ ካብ ምምላስ ክቁጠባ ግቡኦን እውን ክዋፅአን ጻውዒት ኣቕሪቡ። ባርከስትዋትን ክቡራትን ተኸታተልቲ ደደቢት ቲቪ ነስዓ ዘዳልናልኩም ዜናታት ነዚአን ይመስሉ። ስለቲ ምክታልኩም ኣመስኪና ብኻልኦት ክሳብ ንራኸብ ሰሰናይ ንዓኹም።